حاصل، من دونن گون باتمامیش ناله کونان سینه زنان مقتلینده‌یدیم سنین، ائتمیردی طغیان اوندا قان. بو قانی حتماً تؤکوبدور او گئجه او ساروان. حسین، بو بوغاز قانی دئییل، آیری قانا بنزیر. حسین، بو بوغاز قانی دئییل، آیری قانا بنزیر. حسین، خیمه‌لر یاندی، بیابانا داغیلدی بالالار. نئجه ییغدیم اونلاری دشت و دمندن. قارداش، حسین، خبرین واردی، دوشوبدور نئجه بیر درده رباب. خبرین واردی، دوشوبدور نئجه بیر درده رباب، اؤز-اؤزو ایله دانیشیر اصغر اؤلندن. قارداش، ای وای، من فیضیمی آلدیم، امری‌لری یئرین آلتینا. دئییرلر، او باشلاری کی ووردولار نیزه‌لره، او ظالم گؤردو او باشلارین ایچینده بیر باش یوخ. دئدی، امام حسین گلنده میدانا، آخر دقایقده سوچمر بالاسی وار ایدی. من اونون باشینی نیزه‌لر باشیندا گؤرمورم ها. بیر نفر دئدی، امیر، آتاسی خیمه‌لر دالیندا دفن ائله‌ینده گؤرموشم. نئچه نفر مأمور نیزه به دست گلدیلر خیمه‌لر دالینا. گؤردولر او 3 یاشیندا بالا اؤزون یئتیردی زینبین کنارینا. عمه دل تراب ده ذوالمل گوهر آختاریر، نیزه‌لری وورور یئره، لشکر الینی آختاریر. بیر ده رباب ائشیتدی، دئدی: «گلین دعا ائله‌یک، عسگریمی تاپمایام.»